یاسمین علی رضا شاہ داؤد خیل ذریت عمران شیرازی انشاءاللہ جویں جویں آندے ہوئے سن سارے مجلس پاک دے وچ خطاب کردے ہوئے سن اج دی تمام مجلس دی لائیو سی ڈی ڈی وی ڈی بیر سٹال دو جعفری سی ڈی پوائنٹ اتھوں مل جاسی یو ایس بی ایچ کروانی ہوئے یا میموری کارڈ سی ڈی یا ڈی وی ڈی لاونی ہوئے باہر مل جاسی بر عظمت آل محمد باواز بلند تر صلوات اللهم كن وليك حجتي صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ليلة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وحيما حتى تسكنه ارضك طوعا وتمتعه فيها طويلا يا رب الاطهار دا صدقہ بھائی دی تھوڑی وچائی قبول فرما میری عزت عظمت اضافہ فرما مالک الملک اللہ دے برحومین دے درجات بلند فرما جتنے آئے بیٹھے ہو نما شاہ لے ذکر حسین مالک انہوں دے نیک حاجات قبول فرما چھیکڑی دعا ہے زمانے دے سلطان دا جلد ظہور فرما پڑھو صلوات میں نے سردار حسین دی ذات پڑھو پڑھو بابا ایک صلوات تو اچھی کر کے پڑھو رسول سردار اندے سردار حسین تے واجب سمجھ کے صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حلالی موالیت بلند کر کے حیدری حسینیت یزیدیت محمد والی محمد دے دشمن تلانت صلوات اچھے آواز نال پڑھو یار ایک صلوات تو اچھی کر کے پڑھو سردارا الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين والصلاة والسلام على عاقبة للمتقين وجنة للمؤمنين صلوات پڑھو جی آواز نہ الصلوات والسلام على اشرف الانبیاء والمرسلین صلوات سید سکنا مشرق و
والمغرب عين جد الحسن والحسين ناراض نہ تھی میں اجڑی تے کفن پوا نہیں سجدی کیوں میرے ہاتھ رج گئے وچ رسیاں دے ہاتھ پیر بنا نہیں جی میں میں شروع کی نا وہ اتنا سونا نہیں میری بات بانی سارے میں آپ تو نو کرا آغا صاحب کا بیٹا بیٹھے ملے غلام جعفر تیار بیٹھے سید زادے دی تھوڑی پیچھی ہوگی ادو سارا مہمان سید زادے پیر نزاکت سینی بیٹھے نماز شانتی گئی ہے جلے بلے ہوئے لوگ ہیں پیر مشتاق شاہ تری چھٹی ہوئے نہ تے گال کڈنا جانا ہاں دی بھا تو مومن اوے تو نہ رہوے تو تیری اپنی مرضی دا سودا ہے اگر ملا حرامی فتوی نہ دیں دے تو بی بی دا برقع نہ لا دے بی بی دا برقع نہ لا دے سیدو کنیز دا پترا ہاتھ بدی کھڑا معافی دیوائے برا دے قاتل ایڈی ظلم نال چادر لہائیے شام تائیں فضا گوا دی گئی ہے اما میری متھے والی رات نہیں رکو تھوڑا جیا پڑھنا حصہ سوا کوئی ذاکری تو منواوڑی نہیں کرو کڑے نہ کرے جناب دے ایک دفعہ والا ہے وقت لٹ پائے گی یہ جڑے چپ کر گئے وہ سوکھے والے ہیں قرآن چاہیے میرے سر رکھ اجڑ کے والے ہیں سیدان دے پردہ دار جو قبر محمد تک ایک بے دے مونڈے آن دی ٹیک گئے نکے گئے تریٹھ تک شاہیے کتے دے پوتر دی کوئی کچھ نہیں ہوئے پردے شیعہ جو سرین دے اللہ نتا پردے کرو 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 سارے بندے کرو پیو تے لانا تس دادے تے لانا تس مدینے میں ایک بندہ خوش آمدی گئے ونجا کچھ یزید کھل گھرنا ہوا سجے پاس کرسی گھتا گیس آنکھے تک پا کیا دے جو میں پچھا ہو دسی ان پہلا پہلا سوال کی تے حال ہے نبی دی قبر پئی ہے مجلس سے بیٹھے ہو یا سجے کبھی حال وار بیٹھے بنے دے رسول دی قبر پئیے مٹائی کہیں نہیں کعبے کو کہیں نہیں ڈہایا بجڑا ہاتھ بن کے سنا نہ لائی تریجا سوال کیتے مسجد نبوی گھوڑے کہیں نہیں بدھے ساری زندگی چورا برچا تازیانے علی مارن علی زاکری تو میں کی تھی نہیں چادر ایک لکی چھپی ہوئی کی تھی چوتھا ہی سوال کی تھے جتنے جوانی چڑھ دے بندے بیٹھے ہو ان بندے دا موڈا ہلا کیا دے دا سکتے سجا دی واس پہ ان بندے آکے میں تے کو کہا دسا صبح دی نماز پڑھ دے او جڑی سجاد دی پھپھی نو گھنٹے پیو دے لہجے تقریر کر کے تیرے تو حسین سچا منوایا وہ موڈیاں چنپ کے اٹھے گی
بغل چ مسلا دیندی ہے، ہاتھ چ جھاڑو، سینے نال قرآن، آدھی کوئی جو نہیں ریا ونجنا نے دی قبر تے قرآن پڑھ۔ یزید کن کھول کے سن، کائنات دے بڑے کاری دا بڑا پتر نبی دی قبر نال مسلا بچھا کے پڑھدا قرآن ہے، روندا رات دروازے دے باہر بچھے بابا سید دادا بابل دیے جا تو وہ جل دیے یزید دے مونڈے تے ہاتھ رکھ کے آدھے پھوڑی تے باہر بچھا باندھن سارا دین تر تر دے دن جو کوئی پرچاون آندے یزید سیدہ تے غربت دی انتہائے جلے پرچاون والا کوئی نہ آوے نہ باکر دا منہ چوم کے آدھے تو میں کو اکبر دی برچی سنا میں تے کو اصغر دا تیر سنا داگ دے بھی لوک چوں پپی دیکھ کے آدھے اس میرے رات روندا کوئی اکبر دے پرچاون والی آئی دیکھو پتہ ہی نہیں لگا میں کہندا نہ چاہے واجب کتنی نمازیں بولو وہ سارے نمازی ہو بولو پانچ قرآن چاہیے میرے سر تے رکھ ہر نماز دے بعد شبیر مصلی چھوڑ کے اکبر دا نو دفعہ منہ چومدا کہانی علی زاگری تے ہے نہیں ایک دا ایک جملہ پڑھنے ایک ویڑ اے مدادی کوئی نہیں جو میں جیندہ رہا تھے باقی سارا جہان مر وجہ نہ نہ حسین دے مشن ایک ہر کئی دا بندے کوئی تو مسلمان ہونا چاہیے ہر کوئی جیوے اپنے بچے واسطے تے بندے دے ذہن ہے تو چلو روزی ہوئے تو تھوڑا دیر مشن ہی ہوگی ہاں عبرت دا کٹھا حسین ہے مومنہ تو علی ہاں جدی قسم اکبر دے بابے کو بیری تھا کٹھا نے پتہ نہیں بے نیاز دی کیا مسئلے حد تے میں گناہ گار کیا حد پا سکتا ہوں اون دے تو حسین کو مرائیس جندہ چھتری ملکہیں جو پیوئی کوئی نہ ایج غریب سیدہ دا وقت پیا گزر دے یہ آکے میری شاہیت سید وسن انہیں کبے پاس ایک بندہ کرسی تے بیٹھا انہیں کتوں میں جنا ہے مسلم میں نقبہ انہیں ناروی ڈھیر حرام ہے تصدیق منگے تا چھے وہاں امام صادق امام دہ بندے جڑا مسلح تو لاندھے وے لینا تے لانت واجب سمجھیں دا امام دہ وہاں ہی ہو کتے دا پتر اے دا حرامی ہے انہیں آنکھے جہایا ہے کوئی جزیلی کو سلے بھج کے کول ہے بادشاہ حکم آکے سے خرچہ ہے ہتھیار ہے سواری ہے اے لشکر ہے اے دا چھوٹا کر کے لفظہ کھڑے نا سنہا کر کے جن تک وہ توڑتا ہی سمجھ لیا ہوئے تو تیری آنکھی وصف ہوئے ان یزید دی آکے ٹکوا کے آکے اتنا خرچہ جو پیا دینے کنے وجنے آکے اس مدینے لگا وہاں تے انہاں دے چھڑا وانا لا کوئی نہیں جی میں دے لاکھی لٹے دا رہا ہوں مدینہ تو اٹھوے میر تے دیرہ لین درختہ دا جون کڑا چھانتے فوج بہائیم میں آکے کھانا کھاؤ پانی پیو ساہی کڑو دین لاسی پہ حملہ کرے ایک مسلمان جب پوچھے رات دا کیوں کریں دیں دین کو کیوں نہیں آدھے کلمہ محمد دا پڑھ دیں شہر رسول دے دیکھو لٹنے نا اور نبی دا پترے تے مطا کہیں نبی دا امتی اٹھے کی جاکے غیرت مک گئی وے جاندہ کلمہ پڑھ دے ہو اسے دا گھار لٹے دے ہو ایک سپاہی اٹھے کھڑے شاہ اپنے آپ کا دے اے تحرامین
جنت گرنی ہے تر سیدان تو دی لتھے تو پہلے کے مٹی تباہ کروانا لے شریف آٹی سپاہی آدھے ٹوپی نا سبنے آ بجدہ بجدہ چوتھے میل دی لاہی پیا لانا میں ایک بندہ کھڑا جائی تنے پوتر منگیا پانیے لگا تیر جنہیں ویدہ پیا مجھے ہر شے بول گئی پچھا ولے سار جکا کی دزات بل گیا دے بھائی کئی کھڑے رو لے آدھے اپنا کام کار میں تو ایک پردے دار دلتھی ہوئی چادر کو کھڑا رو لے سپاہی آدھے لتھی کتنے آدھے لتھی جنگل جے رو وڑوں دے وارس کو گار کوئی نینے دا دے چادر کو باد رو میں سجاد کو جان دے آج لیا دے جی میں جان دا ہی میں کوئی نہیں جان دا آج مال ترمڑا چھوڑا اللہ نگرانی مدینے ون امام کو آکھ نوکر آکھ گئے دی لتھے تو پہلے کنائی پردے دار ٹورنے نہیں تٹو سجادو حرامی بیانے مجینے چاہیا کوئی نہیں میں پٹھا میں دائنہ کو دیر کرے موگ گئی میری نوکری کوئی لوہا تنی منوانا آخری وین امام حسین دی خوشنو دی واسطے پڑھنے ہی کو وین پڑھنا انہا واسطے جنا کو سیدہ دا احساس ہے آج لیا دے سوٹی سٹ گتی ام نصیب نے آلوہا گلی ملیے جتا نبی دی قبر آئی قبر دے پواندو کھڑ کے بوسا دے کے آدے ہون راضی ہے تیری امت تیری ادھیا کوات لٹڑ پیان دی نبی دی قبر حلیے تے وین ہے جنت دا جامنا جتنا تکھے وان سکتے دروازے تے وان میرا بیمار پترے انہوں آجڑی دروازے تے آئے کنڈی حلائی کائنات دے نمازیاں دی زینت تلیاں ٹیک کے مسلح چھوڑ کے مٹی توٹھے باکر دے موڑے دی ٹیک گن کے دروازے تے آئے جنا روڑے میرو دکھائے کنڈی کھولیے ساجڑی دی آنکھی وستیاں ڈٹھیے ہاں اللہ کے متھا جم کے آدھے روندہ کیوں ودے چوپ کار جڑی گھر سپاہی آنکھی اے اوہا دہرا ہاتھ بل گیا دے میں تو نہ کر آگی نہیں پردے دار ڈورنے نہیں تا ڈور لیکن آدھےیوں کوئن جڑا سخت بات ہوئے تو کڑھال گنے کہیں دہائیں نہ نکھے سید زادہ پک گئی میری نوکری تے آخری وین جتلے سید بیٹھے ہوتا نے ڈانے دی آخری غربت پیا پڑھ دا سار تے وائے میں دو دکھائے گے سر تے آتھ رکھی کھڑا آجڑی دے ہاں نال ہاں لا کے مو جم کیا دے تو تمہیں نہ اپنے او کمینے نے تکھے دروازہ چھوڑ میں دے ڈرے وے پردے دار نکھڑ دے نہ دیکھ آدھے میں تو نوکر ہاتھ وے سا تو تکھے ڈور سجاد دا دکھا لے جا سنے جیڑی دیوار دی ٹیک لگی بیٹھی آئی ٹیک چھٹ گئی جیڑی مٹی تنا لکھی بیٹھی آئی نا مٹا ہونا بھول گئے ایمیں آئی ان جی میں دیکھ دو پانی آدھے مو چم کے آدھی ان رات وار گئی خیر تہے بیمار تھڈا زبر کے آدھے میرا پوتر چھوٹے میں لڑن جو گا نہیں مسلمان میرا گھار لٹن بیاندن لوٹی چولیوں یا چادرہ سمار کے سارتے رکھو اندھارہ تھی گئے چھٹی بھی ادھے جدے کہیں دا موہ آوے مومل تے دی آج دی قسمیں کوئی ایڈیا دریاں ہوئی آنی میں کھنڈیاں جیویں تسبید دانے کھنڈ دین زینب ادھے ٹوریے جدے محمد دی قبر آیا دیئے ہون تا راضی ہے